پنجگور کے علاقے بالاکتر کیلکور اس جدید دور میں بھی بجلی کی سہولت سے محروم ہے۔ گزشتہ 3 سال سے علاقے میں بجلی کے کھمبے لگے ہیں، حتیٰ کہ بجلی ٹرانسفارمرز، بجلی کے میٹر اور فیڈر بھی تیار ہیں۔ علاقہ مکینوں کا کہنا ہے کہ اس جدید دور میں لوگ کہاں سے کہاں پہنچ گئے، لیکن بدقسمتی سے ہمارا علاقہ بالاکتر تمام تر بنیادی سہولیات سے محروم ہے۔ گزشتہ 3 سالوں سے بجلی کے کھمبے، ٹرانسفارمر اور تاریں لگی ہیں۔ صارفین نے بجلی کے میٹر بھی لیے ہیں، لیکن اس کے باوجود واپڈا والے ٹال مٹول سے کام لے رہے ہیں۔ علاقہ مکینوں نے متعلقہ ادارے اور اعلیٰ حکام سے اس اہم مسئلے کی طرف توجہ مبذول کرانے کی اپیل کی ہے۔ اس بارے میں علاقہ مکینوں نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا۔ چی جستیں بجلی ءِ کلکور ءِ توکا، بالگتر ءِ توکا آئی ءِ وجود نیستیں۔ اور دومی گپ ایش کہ آیاں ڈیمانڈ ایر کتگا کہ میٹر 20 ءَ چہ برز 30 پلس جستیں میٹر مئے علاقہ مردم زرتا اور روزگار مرچی بجلی تنیگا بحال نہ انت۔ مئے بجلی ءِ مسئلہ کہ است، کلکور باز ظریفی علاقہ ای اور پسماندہ ترین علاقہ ای پنجگور ءِ۔ ما خاص کر وتی نمائندہ MNA، MPA صاحبان و مرکزی حکومت ءَ گوں دزبندی کنیں کہ مئے بجلی ءَ مارا اسٹارٹ بکنگ بیت۔ اے دورہ 21می کرن ایں کہ باقی دنیا سیارانی سرا نندگے کہ استیں پلان بنائینگا ایں اور کلکور، سید آباد ءَ ادا ما چہ بجلی ءَ محروم آں۔ اور یک بلائیں علاقہ ءِ اور زرعی ہم علاقہ ءِ اور 2022 ءَ بغیر یک کھمبہ بھی ادا جتگاں اور میٹر بھی جتگاں اور مردماں میٹر ءِ واسطہ زر بھی جمع کتا، ایشی ءَ چہ باوجود و ما چہ بجلی ءَ چہ محروم آں۔ وش نیوز، پنجگور۔